السلام عليكم l'équipe، مرحبا بكم، معكم عماد ميقات ماغرب تك في حلقة جديدة. في حلقة اليوم ان شاء الله سوف نخصص الحديث على تطبيق Sweatcoin، هذا التطبيق اللي راه داير ضجه في الفترة الاخيرة. نحن حابين نعرفوا ما مدى صحة هذا التطبيق، هل حقا تطبيق يمكن الاعتماد عليه، وهل حقا يدفع، وفي الاخير طريقه الدفع في هذا التطبيق، كيفاش تحول ارباحك من هذا التطبيق الى ال CCP. وهذا اهم شيء اللي يحوسوا عليه، اذا كان حقا يدفع اللي يحوسوا عليه الجزائريين. اليوم حقا واش راني نقول، صح رسائل مجيني بزاف، صح واش راني نقول، ماشي تقولوا بعد هذيك الكلمة ديما تعاودوا تقولوها باللي جوني بزاف رسائل. صح، راه واحد دخل عندي في الانستغرام ولا في les commentaires في اليوتيوب، كامل الناس تحدث على يا خويا عماد Sweatcoin هذا كيفاش ندير، كيفاش نسحب ارباحي، فهمني. انا مع الاول كنتش نعرفو، كان اللي بعث لي message عليه نقول له اخطيك، باين باللي ما كاش منه، ما كنتش حوس نعرفو parce que كاين بزاف تطبيقات كيما هذو يفتحوا هكا ايامات وما c'est bon وما كاش منهم، ما يخلصوا ما غير هما المستفيدين. ومن بعد اللي كثرت الرسائل قلت والله غير نحوس يعني نخدم فيه وندير عليه فيديو بالك يكون مفيد. وزيد حاجة خاصة باللي الناس بزاف تحوس عليه، قلت لو كان ندير فيديو في اليوتيوب بالك يجيب لي مشاهدات. ما خممت بجانب مصلحة القناة شوية، ماشي خممت غير المصلحة تاعكم. لهذا ما هو تطبيق Sweatcoin؟ واش حنقول لك الان شفتها من خلال التطبيق، يعني مش حنجيب من راسي ولا شفتها من عند واحد اخر. ما عليك سوى انك تحمل التطبيق، خليكم الرابط تاعو في الوصف اسفل الفيديو اللي يحب يسجل من عندي، لانه كاين نقطة اخرى، يعني اذا سجل اي شخص من الرابط تاعك حتكون عندك فايده، هذه باش تعرفوها. خليكم الرابط تاعي في الوصف اسفل الفيديو، سجلوا من خلاله. يعني ما عليك سوى تحميل التطبيق واعطيه صلاحيات انه يتبع الجيروسكوب تاعك ولا يتبع الحركات تاعك، وكذلك اعطيه صلاحية اتباع عدد الخطوات. هذا ما كان، وخليه يخدم في ال background، يعني في الخلفية وحده، ما ياثرش كامل فيك. يعني ما عليك سوى تحميل التطبيق، تسجيل فيه حساب يعني بجيميل او اي شيء من القبيل، تعطي له صلاحية الدخول، يعني تعطي له صلاحية يعني تتبع الحركة تاعك او GPS او شيء من القبيل، لكي يعرف يعني تحركاتك وعد خطواتك. خلاص الدور تاعك الان غير تمشي، روح امشي، يعني بوهر كيما الجمل، امشي للقدام. هذا التطبيق كيما التطبيقات الرياضية ككل التطبيقات الرياضية يعني، ولكن هذا جاب فكرة جديدة انه يحفزك باش دير رياضة من مقابل انه يخلصك، يعني يقول لك روح خدم ونخلصك. كاين الناس تدير فكرة غالطه بانه التطبيق يدير فيك مزية كي تمشي انت هكذا او يدير فيك مزية ويخلصك باش تحفيز، وانما لا. اذا انت كنت تربح 10 دولار، التطبيق راه معاك 300 دولار. باش نكونوا في النظرة باش تعرف كيفاش يمشي التطبيق. هذا التطبيق هو الرابح الاكبر، يعني انت كي تطلعو télécharger وتخدم فيه هو اللي رابح اكثر. انت اذا رابح هو رابح 90%، انت رابح 10%. لهذا دير في بالك بلي مش دير فيك مزية. ثاني شيء اخواني الكرام، معدل الربح في هذا التطبيق، باش نفهمك باش ما تديش طموحات كبيرة، ما تديش في بالك بلي تربح الملايير. كاين معدل الربح من خلال هذا التطبيق، يعني قال لك باللي 1000 خطوة تساوي عمله واحدة من هذا ال coin Sweatcoin، تساوي عمله واحدة. يعني كي تمشي 1000 خطوة نتايا حيعطوك عمله واحدة برك. تسمى لو كان تكون تمشي في النهار، يعني معدل مشي الانسان طبيعي هو 10000 يعني خطوة في اليوم، تسمى في اليوم حيعطوك 10 Sweatcoin. كي تمشي 10000 خطوة عندك 10 Sweatcoin، ومعدل واحد Sweatcoin بالدولار يساوي 0.01. سما حبيبي اخي كريم، سما كي تمشي في النهار، كي تكمل 10000 خطوة تاعك في النهار يعطي لك 0.1 دولار برك، يعني واحد 10000 ولا. وهذا الامر عائد الى بورصة التطبيق، يعني قال لك حيدخل في البورصة، يعني اذا طلعت العملة هذيك الواحد Sweatcoin تساوي 0.1، كابت نهار تساوي واحد، يعني Sweatcoin تساوي 1 دولار، كابت تساوي واحد Sweatcoin تولي تساوي par exemple 10 دولار. يعني كي تمشي 1000 خطوة عندك 0.01 دولار، يعني عندك فايده قليله بزاف. جيد، اذا كنت تمشي انت 1000 خطوة في النهار، ثم لو كان جيت تمشي في الشهر 30000 خطوة هكا، اذا كان يمشي 10، ثم اذا كنت تمشي 10000 خطوة في النهار تخرج في الشهر 300000 خطوة. تسمى في الشهر كي كمل كاع الشهر تصيب روحك داي يا ربي داي 15 دولار، 15 دولار. اذا ديت كاع بزاف حتدي 15 دولار. لهذا باش يكون في علمك اخي كريم، ماهيش فايده كبيرة من هذا التطبيق، ولكن كاين فايده واحدة اخرى تقدر منها تدي الدولارات، تدي par exemple 100 دولار، 200 دولار بامكانك، هذه صح كاينه منها. يعني الجانب الاول من الفيديو يعني فيه ارباح قليله بزاف، اما الجانب اللي حنهضر عليه دوكا هو اللي فيه ربح، هو انك تحط فيديو على اليوتيوب. يعني اللي ربحوا صح من التطبيق، اللي دخلوا صح دراهم من التطبيق، هما من عملوا فيديو على اليوتيوب. فبمجرد نشرك الفيديو على اليوتيوب ووضع الرابط تاعك وسجلوا من عندك الناس، حتكون عندك ارباح عالية. اذا المطلوب منك اخي الكريم هو ان تنشر فيديو على اليوتيوب. ودير لهم رابط تاعك في الوصف، وهكذا اذا سجلوا ما عندك ناس بزاف راح تكون عندك الارباح الحقيقيه. تولي تشوف 100 دولار يعني 2 ملايين، تشوف 4 ملايين وهكذا. كاين ناس نعرفهم اصدقائي داروا هذه الطريقة وصح دخلوا منه دراهم هذا التطبيق، ولكن كما قلت لك نشر فيديو على اليوتيوب وحط الرابط تاعك صح تدخل دراهم. اخوه، من اجل تبادل الاحالات في التطبيق، باش تبادلوا الروابط تاعكم، باش تعزوا الارباح تاعكم، درنا groupe على الفيسبوك وسميناه Sweatcoin DZ. تصيبوا الرابط تاعو في الوصف اسفل الفيديو. ادخل في الرابط وانضم الى هذه المجموعة وتبادل مع اصدقائك يعني الرابط تاعك، ويكون ربح جماعي. وانا باش نعاونكم الاخوة الكرام باش تنشر فيديو على اليوتيوب، هذا الفيديو ان شاء الله حنخليه لكم يعني بدون حمايه، يعني اي واحد يقدر يتيليشارجيه. يعني دوكا كما تشوف فيا، ديه télécharger وحطه في la chaîne تاعك ودير الرابط تاعك في الوصف اسفل الفيديو ومبروك عليك. يعني اذا جاب لك مشاهدات واذا دخلوا عندك الرابط مبروك عليك. يعني تعيش روحك باش تخدم فيديو وتحطه، لا، حط الفيديو تاعي عندك في la chaîne وحط لهم الرابط تاعك وقول لهم سجلوا من الرابط في الوصف اسفل الفيديو ومبروك عليك. برك قول في بداية الفيديو انه حط هكا كتيبة ولا في الفيديو في المونتاج قول باللي هذا الفيديو يعني ماخوذ من قناة مغرب تك على اليوتيوب. وصلنا الى اخر نقطة في الفيديو، هي كيفاش تسحب ارباحك عن طريق الدينار. شوف، عندنا page في انستغرام اسمها مغرب تك سيرفيس. كيكون عندك يعني عدد لا باس به من ال coin، يعني عندك الدراهم لا باس بهم من هذه العمله، حاب تحولهم الى الدينار، مد لي حسابي على الباي بال لتحويل اليه، وانا كي تلقاها بالباي بال حولهم لك الى الدينار بال CCP فقط. تصيب رابط الصفحة في اسفل الفيديو، ادخل abonner في la page تاعنا في الانستغرام اسمها مغرب تك سيرفيس، تظهر فوق الشاشة ورابط تاعها في الوصف اسفل الفيديو. سكاني وراسلني ونحول لك اذا كان عندك يعني مبلغ لا باس به. ماشي زعما تجيب لي 1 دولار تقول لي حولها لي. من فضلكم الاخوة الكرام، يعني تحرجوناش. يعني كي يكون عندك مبلغ لا باس به، par exemple من 10 دولار وطلع، نقدر نساعدك باش نحوله لك الى الدينار. اذا اخواني الكرام، ان شاء الله تكون عجبتكم الحلقه، ان شاء الله تكونوا استفدتوا. كان معكم عماد، وعجبتكم هذه العقلية تاعك شغل نريح شهر باش ندير فيديو، شغل باش نعز روحي باش ما نبانش، نبان غير من داك. mais كاع هكذا راكم toujours في قلبي، احبكم في الله كما يقولوا. واللي يتبعنا في الانستغرام يعرف بلي انا à jour في الانستغرام. في الانستغرام دائما موجودين، في اليوتيوب يعني قلة ومن ذاك حطوا فيديو، بصح في الانستغرام دائما تماك. اللي حاب يجي abonner في الانستغرام. اذا كثرت عليكم الهضرة، نتلاقاو ان شاء الله في حلقة جاية ان شاء الله. دمتم في رعاية الله وحفظه، سلام.